السلام علیکم گلی چاروکاں، ما شمئے کستر سرفراز شاہ۔ مرچی گدروشی پوائنٹ ءَ چہ شمارا ما تربت ءِ موسم ءَ را، تربت ءِ ندارگ ءَ را پیش دارگ ءَ ایں۔ مرچی یک بری پدا تربت ءِ موسم سک باز وش و دلکش ایں، ہما ایں شنزگا ایں، ہور ایں۔ انو فی الحال نہ گندرگا ایں، نہ کہ گروک جنگا ایں۔ گرندگا ہم نہ ایں و گروک ہم جنگا نہ ایں، سمپلی و سادہ ایں و سبکیں وشی ہور بوگا ایں۔ ہرچی کہ مئے چاروک استاں، آ وتی علاقانی مارا اپڈیٹ ءَ بدیاں کہ آ کجام علاقہ یعنی تعلق داراں اور آیانی نیمگا موسم چے وڑیں اور کجا چی مارا چارگا یاں۔ شما گندگا اے، اے تربت بازار ایں، مین روڈ گوشگ بیت ایں، پدا شہید چوک اور ادا ٹریفک معمولی حساب ایں۔ مردم وتی دکانانی دپا اوشتاتگاں اور اے ندارگا چارگا یاں، انجوائے کنگا یاں۔ اے برزا کپودر دار سر نشتگاں۔ موسم ءِ، ہما کہ موسم ءِ، ایشی موسم ءَ انجوائنگ کنگ آیاں اور آ ریلیکس ہم برزا نشتگاں، نہ غم، نہ پریشانی، نہ شما سنگتاں، ہرچی کہ مئے چاروک ہستاں، شما وتی علاقہ ءِ مارا بابت ءَ سرپد بکنے کہ شمئے علاقہ نو موسم چے وڑیں اور بوگا یا نہ، چہ کجا چی مارا شما چارگا ئے۔ وشی و سبکیں ہور بوگا ایں، تربت شہریں موسم مرچی پدا یک برے وش و دلکش انت۔ عثمان بلوچ گوشگا ایں، چہ خضدار ءَ چہ ما شمئے لائیو ءَ چارگا آں۔ عثمان بلوچ، تو مارا بگوش کہ شمئے نیمگا موسم چون ایں خضدار ءَ؟ چار شنبے خیال گوشن کہ ہورا دار من پیداک ہاں۔ یا ہورتا 8 تاریخ ءَ موسمیات گوشگن کہ است بیتی، وھد وھدے سر ہور بیتی۔ ہور پہ تو داشتہ، بس بیا۔ سلامت بیت۔ ہا ہا۔ امان اللہ، واہ تئی ہیال ءَ، واہ تئی سوچے۔ شاباش، ترا باید ایوارڈ دیگ بوتی سوچا گوں۔ عارف بلوچ گوشگائیں کہ ما قطر ءَ چہ شمئے لائیو ءَ چارگاں، منتوار۔ قطر ءِ موسم ءِ اپڈیٹ ہم بدیے، آنگو چی حساب ءِ موسم گندگا ادا وش و سبکی ہور بوگائیں تربت شہر ءِ تہا۔ بابا گوشگائیں کہ من نالا چہ شمارا چارگایاں۔ عمران جان سلام، وعلیکم السلام جی عمران بھائی۔ زاہد اسامہ گوشگائیں کہ موسم سک باز وش ایں۔ جی ہو زاہد بھائی، موسم سک باز وش ایں۔ اختر بلوچ گوشگائیں کہ یو اے ای ءَ چہ ما چارگاں۔ جازی فتح زمرانی، شال ءَ جمبر انت سرفراز جان۔ جی ہو، شال وا تو کہ اودے لازم شال وا وت وش بیت۔ بس وتی حیال ءَ بدارے شال ءِ سردی ءَ چی۔ حامد بلوچ گوشگا ایں ما چہ کراچی ءَ چہ چارگاں، کراچی ءَ مارا ہم اپڈیٹ ہم بدے کہ چی حساب شمئے نیمگا موسم۔ اے تربت ءِ ما شمارا ندارگا پیش دارگا ایں، موسم ءَ را، تربت بازار ءِ توک ایں۔ شما وتی اے لائیو ءَ دگہ سنگتانی سرا شیئر بکنے، شمئے ہرچی کہ گروپس ہستاں، ہمودا شیئر بکنے۔ وھدے کہ ما ہر وھد ءَ اے وڑ لائیو کہ رواں، بازیں انچیں مردم ہستاں کہ آ بلوچستان ءَ چہ ڈن آں۔ آ مدام ہمے گوشاں کہ واقعی تربت انچو خوبصورت بنتا، چو وش انت، کس ءَ باور نہ بیت کہ واقعی تربت ہم۔ مردم گوشاں کہ بلکیں پاکستان ءِ ہما کہ شہر ہستاں، بنتگاں، خوبصورتاں، آیانی سرا توجہ دیگ بوتا، بنائینگ بوتگاں، آ گوشاں بلکیں ہما ایریا انت، پرچہ کہ باز مردمے ذہن ءَ تربت جنگلے، آ ہمے گوشنت، پرچہ کہ مئے بازیں سنگت بوتگاں، ڈنا بوتگاں اور ما شتگاں، مئے ورکشاپس بوتگاں، آیانی امیج، آیانی ذہن ءَ ہمے تربت ءِ امیج ہمے وڑ بنتا کہ تربت بلکہ گاؤں اے، بلے ماشاءاللہ تو ادا گندگا ئے، خوبصورتی گندگا ئے تربت شہر ءِ توک ءَ، خاص کر سما تربت بازار ءِ۔ اور دگہ ہم مئے سنگتے اتکگا ڈنا چہ وزٹ ءَ تربت ءَ، وھدے کہ اے سجے گاڑی دیستگ اتاں بازار ءِ توکا، ہر کسی دکانی دپا ایر اتاں اور مردم سوار اتاں، آ و حیران بو کہ تربت ءِ مردم چونیں سیریں مردماں۔ ہر کس ءَ را وی وی آئی پی گاڑی استے، گاڑی گوں آئی ءَ گوں بالکل مئے ذہن ءَ اے وڑ نہ بوتا تربت ءِ مردمانی بابت ءَ، تربت ءِ بازار ءِ بابت ءَ۔ تو ماشاءاللہ گندگا ئے اے سینری ءَ ہر کس بالفرض ڈنا چہ بگندی اور آ کہ تربت ءِ نئے کس کا آ یا بلوچستان ءِ نہ یا کہ بلوچ نئے، گڈا آ باور کت نہ کن کہ واقعی تربت مین بازار ایں۔ شمئے کمنٹ سک باز پیداکیں، ببخشے کہ لہتینانی وانگ بوگاں، لہتینانی وانگ نہ بوگاں آں۔ ہاشم علی گوشگا کہ من چہ ہوشاب آں۔ عبدالعزیز گوشگا کہ موسم سک باز وشیں۔ صادق ابراہیم گوشگا کہ مئے کرا ہم انچوشیں موسم۔ صادق بھائی بگوش شمئے کجام علاقہ ایں؟ لیاقت علی باز وش۔ محسن بلوچ گوشگا ایں کہ پنجگور ءَ بھی ہور ایں۔ ثنا ہمدرد بلوچ گوشگا ایں کہ من کے پی کے ءَ چہ ترا چارگا ہاں، منتوار۔ عبدالعزیز گوشگا ایں کہ گڈانی ءَ چہ بھی ہور ایں۔ تربت پولیس ہم تربت بازار ءِ تہا نوں گشت کنگا ایں۔ اے تربت بازار ءِ مین روڈ ایں، او پدا شہید چوک ایں۔ موسم ہم مرچی ہمائی کہ ہور بوتا، موسم سرد بوان ایں۔ تربت ءِ شپانی وھدا باز سرد بیتے اور انو کس کس موسم باز سرد بوتا، موسم بدل بوتا۔ او تلائی گوشگا ایں کہ ماشاءاللہ تربت ءِ باز وش و دلکشیں موسم ایں۔ جی ہو، تربت ءِ موسم سک باز وشیں و دلکشیں۔ وفا بلوچ گوشگا ایں کہ گوادر ءَ ہم کمے شانز ایں۔ گوستگیں روچا تربت ءَ ہچ ہور نہ بوتگا، بلے گوادر ءَ سک باز ہور بوتگا۔ اودا بازیں مردمانی لوگانی توکا آپ پترتگ و بازیں مھلوک ءَ تاوان رستگ۔ قادر بلوچ گوشگا ایں کہ سبی ءَ ہم موسم سک باز وش انت۔ جیہان بلوچ گوشگا ایں کہ اولا پوجی است تو ہچ نہ گوشت۔ اشانی بابت ءَ ما چے بگوشاں؟ اے ود ود ءِ سرا اشاں ما گندے بازار ءِ توکا موجود ایں، بلے آ جلات ما برزات، بلے ما دگہ وجہ چت نہ گوشگا اتاں، پرچہ کہ من مصروف اتاں۔ اگاں ما ہچ نہ گوشت تو گپے بجاں۔ سمیر احمد گوشگا ایں کہ ملیر ءَ ہم ہور انت۔ ادا پدا نوں ہور تیز بوت، سک باز سردی، منی واسطہ ادا اوشتگ ہم باز مشکل بوگا ایں۔ نوکی شمارا حالی ہم ما شمارا دیگ لوٹیں کہ محکمہ ایریگیشن و محکمہ پی ڈی ایم اے مکران ءِ ذرائع مطابق ءَ چی میرانی ڈیم ءَ انو آپ پر انت و آپ ءِ لیول 244 ءَ سر بوتگ۔ آیانی ہمے گوشگ انت کہ اسپل وے ءَ چی آپ کشگ بوگا انت تاکہ آپ کم بہ بیت انت۔ موسمیات ءِ ردا کہ 8 جنوری ءَ تک تربت، پنجگور، گوادر ءَ ہم ہور ءِ گمان است۔ شما مئے لائیو ءَ زیادہ تر زیادہ شیئر بکنے وتی فیس بک گروپسانی تہا اور واٹس ایپ ءَ، اور اگاں مئے چاروک ہرچی ہست کہ آیاں مئے پیج فالو لائک نہ کتا، پلیز فالو لائک بکنیت۔ ما شمارا وھد وھدے سرا تربت ءَ ہوار پورے بلوچستان ءَ ما شمارا اپڈیٹساں دیان کنیں، سرپدی دیان کنیں۔ موسم ءِ حوالہ بہ بی یا کہ کجام بھی حوالہ بہ بی، انی شما گندگا ئے ادا پدا ہور کمی باز تیز بوتا۔ مھلوک وتی دکانی دپا اوشتاتگاں، ہورے ندارگا چارگا آیاں۔ شما گندگا ئے مھلوک ءَ دا دکانی دپا وتی نشتگاں، ہورے ندارگا چارگا آیاں اور انجوائے کنگا آیاں۔ نواز گل وتی دکانی دپا اوشتاتا، وتی سنگتا گوں ہورا چارگا ایں۔ شما گندگا ئے۔ گدروشیا پوائنٹ نیوز چینل ءَ وھد وھدے سرا شمارا مکران ءَ ہوار بلوچستان ءِ جاور حال و چاگردی جیڑہ، سیاسی جست و حالانی سرا شمارا سرپدی دیان کن۔ گدروشی پوائنٹ شمئے جندے وتی چینل انت، شما آئی ءِ یوٹیوب چینل ہم سبسکرائب بکنیت، وتی مردمانا ہم بگوشیت کہ مکران ءَ ہوار پوری بلوچستان ءِ کنفرمی حال شمارا وقتاً وقتاً دیان کنت۔ سبزی، سبزی۔ پدا رند، پدا رند صاحب، یا چی کہ چاروک استاں آیانا ہینڈ شیک کنگا ایں۔ پدا رند ہم ہور انجوائے کنگا ایں بھائی۔ کجا بروی؟ لیڈیز کموشے برتن۔ کجا؟ بولان دکان۔ چے؟ یحییٰ رند گوشگا ایں کہ من ہم تربتا آں، تربتا ہنو لاجوابی موسم۔ جی ہو یحییٰ بھائی، بالکل۔ منی ہیالا مئے لائیو توکا تربت جندے، تربت شہر جندے مردم سک باز کم آں۔ آ یا کہ انجوائے کنگا در اتکگاں یا کہ وتی کار و روزگارا گوں مصروف آں۔ زیادہ تر ما چاریں کہ ما مدام لائیو رویں، مئے چاروک ڈنے گا زیادہ تر۔ انو ہور پدا کمی باز اسپیڈ بوت۔ منی آواز شمے کرا کلیئرلی پیداک انت یا کہ نا، شما منا را سرپد بکنے۔ ما کوشش کنیں کہ مئے ساؤنڈ کوالٹی ہستیں آ بہتر بہ بیتیں، شمے کرا آواز شر و صاف بیتیں۔ جی ہو، پدا صاحب تربت توکا ایں، تربت ہستی بلائیں۔ پدا صاحب است با دائم۔ مردم ادا فوٹوگرافی کنگا ایں، وقاص بلوچ ایں، آ فوٹوگرافرے، وتی کیمرہ توکا تربت ندارگا بند کنگا انت۔ آصف جان بلوچ گوشگا انت، تو مئے کمنٹ ءَ نہ چارگا ئے، ببخش کہ منی کرا سک باز کمنٹ پیداک انت، انو پدا موسم سک باز ادا انو سرد بوان انت۔ شمارا مچی سبب بگوشاں کہ سک باز انو منا سرد کنگا، من ڈنا برزا اوشتاتگاں، گوات ہم کشگا انت۔ آصف بھائی بگوش بھائی، تو چی گوشتہ بوتگ کہ ما حیال نہ کتگ؟ مارا باز مردم کمنٹ کنگا آیاں، یعنی لک منتوار کہ مارا وتی علاقہ ءِ بابت ءَ، وتی علاقہ ءِ ہما کہ موسم ءِ حال ایں، آئی ءَ را مارا سرپد کنگا آیاں۔ و مئے گوما ہما کہ ما لائیو شروع کتا، مئے گوما ہمراہداری کنگا آیاں، آیانی نام اے وڑاں۔ او آیاں چارتا و کمنٹ کتا، امان اللہ امین، واسی نظر، یحییٰ رند، لطیف بلوچ، کودا، محمد خان۔ امام جان، اوت دشتی، البلوشی، او دگہ بازیں مردم ہست کہ آیانی درستینانی نام وانگ نہ بوگاں، ببخشت، ہرچی کہ مئے دیما نام پیداک آں، آیانی نام من گرانیں۔ پدا رند صاحب ایں، پدا رند۔ شمارا درستانا ہینڈ شیک کنگا ایں۔ انجوائے کنگا ایں، امید ایں۔ نثار احمد گوشگا ایں کہ کوٹا گورا بکن۔ وتی منا واسکٹی منا را گورا ایں، بلے ای کور کت نہ کنگا ایں سردیا۔ منت وار کہ تو منا را سوج و سر کنگا ات تاکہ ما اے سردیا چی ببچن۔ اے وڑی موسم بنت، باز مردم ہرچی کہ استاں، آئینی واسطہ اے رحمتاں، بلے باز مردم ہرچی ہستیں کہ آ جمرے پٹ گنداں، بزاں کسانی جمرے ٹکرے گنداں آزمانا، آ ہم پریشان بنتی کہ ما چے وڑ وتی ہما کہ ٹپو ہستیں، وتی ہما ساز و سامان ہستاں، چے وڑ اشاں ما چیر بدیاں، مئے کسانیں چک ہستاں، طفل ہستاں، آیاں شپا ما کجا بواپیناں، یا کہ مئے جند کجا کنوری بکنتیں، یا کہ جند مئے کجا بنندتیں۔ وتی علاقہ ہرچی کہ غریبی مردم ہستاں، آسمندی مردم کہ ہرچی ہستاں، بایدیں اشانی خیالداری بکنتیں، اشانا ٹینٹ بدنتیں، شپا اشانی کرا بروتیں، بارے اشاں وارتا نہ وارتا، یعنی اشانی ہما کہ کنور جاہیں، آ تریں یا اناں، بارے ادا آس روک کنگ بیتی یا نہ بیتی، آ بازارا چی یا کہ وتی لوگا چی چیزی شر بکنن تو وتی غریبی مردمانی ہما کہ علاقے مردم ہستاں، آیانی الم خیالداری بکناں، پرچہ کہ من دیستا اسپیت پوشیں مردم سک بازیں۔ آ وتی نا کہ ہمسایگاناں گوشت کنتے، نا کہ دگہ وتی سیاد و وارثیا یا کہ عزیزیا را گوشت کنتے۔ اے حوالا شما بایدے وت مھلوکانی ہیالداریا بکنے، و وتی ہمسایگانی، غریبی مردمانی، سیاد و وارثانی، اے وڑے کہ موسم بنتے آیانا فون بکنے، آیانی حالا بگرے، انسانی دل وش بیتے کہ اے وڑی ٹائما کہ مئے فون کتا، مئے حال گپتا۔ باز مردم ہستے کہ اے وڑی کہ موسم بنتیں، چیز بنتیں، آ باز مشکلاں گوں دچار بنتے، لنتی سفراں در کیتے، سفرے توکا باں، لنتی مردم وتی لوگانی توکا اچے آیانی معاملہ بنتیں کہ ہورانی وجہ چی باز مردم سک اثرمند بیتی، بلے انسان ہمائیں کہ دومی ءِ خیال ءَ داریتی، دومی ءِ حیال گور بیتیں۔ عطا قدیر، ہائے، ہائے ٹو۔ ایم سالم گوشگائیں، چونیں تربت ءِ موسم سردیں؟ جیو، تربت ءِ موسم مرچی باز سرد انت۔ خیر، کوئٹہ ءِ وڑا نہ انت، بلے موسم سرد انت۔ موسمیات ءِ ردا ہمے گوشگ انت کہ تا 8 تاریخ ءَ تربت، پنجگور، گوادر ءَ ہم ہور ءِ گمان است انت، ہور بوت کنت انت۔ اگاں پدا ہور بہ بیت گڑا مزید تربت سرد بیت۔ اور اے ہم مئے کرا حال پیدا کہ ڈیم، میرانی ڈیم استیں، آ ہم آپ ءَ چی پر انت۔ او آئی ءِ 244 ءَ آئی ءِ لیول آپ ءِ سر بوتگ اور اسپلوے ءَ چی آپ کشگ بوگا انت تاکہ چوشیں نقصانی مہ رسیت، آپ کم بہ بیت، پرچہ کہ انگت ءَ کور ءِ گمان استیں۔ اگاں اسپلوے ءَ چی آپ کشگ مہ بیت، گڑا میرانی ڈیم کہ استیں، آ سک باز اودا آپ جمع بیت کہ خدا نخواستہ، خدا نخواستہ، گڑا 2007 ءِ وڑا پدا سیلاب ءِ جاور، سیلاب ءِ وڑیں چوشیں سچویشن بوت کننت۔ مارا کمنٹ کتگ محمد وسیم بگٹی، طارق بلوچ، ذیشان، شہزاد بلوچ، عبداللہ حکیم، کریم گچکی، زاہد کاکڑ، یاسین، عمران ریاض۔ عمران ریاض گوشگا انت کہ پسنی ءَ ترمپ شروع بوتگ۔ مئے کرا پیسرا بوتگ، شمئے کرا نوکی شروع بوتگ۔ وش و نیکی سوالی اولی بات پہ پسنی مردماں ہم۔ محمد سالم گوشگا انت کہ پنجگورا ہم ترمپ شروع بوتگ۔ یعنی تربتا پیسرا ہور اتکگ، رندا گوادر و، سوری، پسنی و پنجگورا ہور شتگ۔ انو پدا ہور ءَ فی الحال بس کتگ۔ وھد وھدے سرا ریچیت تو بس کنتیں۔ اے وڑی ہور خطرناک ہم بنتی، پرچہ کہ اے وڑی ہور بس نہ کناں، یک یک روچا 24 24 گھنٹہ رچنتیں، گڑا اشانی سببا گڑا آپ کہ باز بی مھلوکانی لوگانی توکا پتری، باز سامان رسیتیں۔ آ کہ ہور درد کنتی بزاں ڈائریکٹلی ریچیت، گڑا جلدی ختم بی، بس ہلاس بیتیں۔ اے وڑی ہور کہ وھد وھدے سرا رچنت، گڑا اے وڑی ہور بس نہ کننتیں۔ بس۔ ما چارگاں مئے ہما کہ چاروک ہستاں، شما ہر کس کہ شیئر کنتیں، گڑا ڈن بس بلکیتی، گڑا ما آئی چاریں کہ باریں مئے انو اے چاروک ہستاں کیا کیا مئے پوسٹ شیئر کتگ وتی گروپانی توکا، وتی سنگتانی کرا۔ ہر کس کہ مئے پوسٹ ءَ شیئر کنتیں، پلیز ڈن بلکی تاکہ ما بزانیں کہ کئے ایں، چہ کجا مئے پوسٹ ءَ شیئر کنگا ایں، تا آئی ءَ را مئے پوسٹ کہ تربت ءِ موسم دوست بوگا ایں۔ جمرانی، شما جمبراں گندگا ئے، سک باز خوبصورت آں، ڈولدار انت۔ وھدے کہ آزمان ءَ جمبر کہ بنتیں، جمر باں، گڑا باز خوبصورت لگی، سک وش بیتی، شوق بیتی۔ تو گوشے کہ اے جمر یکے ءَ پینٹ کتگاں، ڈیزائن کتگاں، بنائینتگاں۔ اچو ماشاءاللہ خوبصورت آں۔ مردماناں لہتینا چھتری گون ءَ روگا انت، انجوائے کنگا آں۔ عطا قدیر گوشگاں کہ منی نیمگا پدا سلام۔ اسد اللہ ہمے پوسٹ شیئر کتگ، آئی ءَ لکھتگ کمنٹ ءَ ڈن۔ اسد اللہ تئی باز باز منتواراں کہ تو مئے پوسٹ شیئر کتگ اور مدام شما مئے پیج ءَ چارے، مئے نیوز بنتیں، شما مارا دلبڈی دے تاکہ ما گیش ءَ چہ گیش مئے کہ اچی کہ چاگردی جیڑہ ہستاں، ما شمارا دیما بیارنی، حوال بہ بنتیں۔ او شمارا گوشگ لوٹاں کہ گوستگیں روچا سنگانی سرے یک مریضی ءِ ما رپورٹ بنائینتگا، شمئے شیئرانی وجہ تی، آئی ءَ را کمو باز سپورٹ ہم بوتگا۔ آ زی چہ تربت ءَ چہ کراچی ءَ روانہ بوتگ وتی گیش پہ گیشیں علاج ءِ واسطہ۔ شمئے درسینانی منتوار کہ شما پوسٹاں، شمئے پوسٹانی شیئر کنگ ءِ وجہ انت کہ یک غریبے ءِ کار بوتگ، آئی ءِ علاج بوگا انت، مھلوک ءَ کمک کتگ، آ سکیں غریب و نیزگاریں مردمے ات۔ وھدے کہ مارا حال سر بوتگ ات، گڑا ما ڈائریکٹلی آئی ءِ لوگ ءَ شتگ اتاں، ما رپورٹ کتگ ءَ، رپورٹ کنگ ءَ چہ پد مئے ہرچی کہ فالوورز ہستاں، آیاں باز ءَ شیئر کتگ ات اور بازیں گروپانی توکا ہم اتکگ ات۔ شمئے شیئرانی وجہ انت کہ ادا ہرچی کہ جیڑہ بنتیں، آ حل بوگا آیاں، مھلوک ءَ را کمک رسگا انت، پرچہ کہ یک شیئری بزن تو آئی ءَ را سپورٹ کنگا ئے۔ اگاں بازیں مردمے دستا اگاں مالی سپورٹ کنگ دومی ءِ گما نہ بیتیں، گڑا آ اے وڑے کہ غریب و بزگانی اچ وڑے کہ جیڑہ بنتیں، آ بس شیئر بکنتی، بزاں آئی ءَ وتی پرز ادا کت، آئی ءَ وتی قد ءَ آئی ءَ کمک کت۔ وحید زامرانی گوشگا انت کہ موسم سک وش انت۔ جی ہو، موسم تربت ءِ سک باز وش انت، وش و دلکش انت۔ تربت ءَ اے وڑی موسم و سالانی سرا بنت، او اے وڑی موسم کم انت۔ سالانی سرا اے وڑے کہ ہور کانت، بلے ہر وھد کہ ہور کانت کہ بازیں تاوان دینت و رونت۔ خیر، اللہ ءِ رحمتاں، نیکیں رحمتاں، بلے مئے کرا چوشیں میکنزم نیستیں آپانی راہ کنگ ءِ۔ مئے ہما کہ حفاظتی بند استاں، آ مضبوط نیاں شری وڑیا، پمشکا بازیں غریبیں مردمانی لوگانی توکا آپ روتیں۔ اگاں ما بچارے مئے علاقہانی توکا، بازارانی توکا چوشیں آپے راہ نیستیں، مھلوک ءَ سجی راہ گپتگاں یا کہ سرکار ءِ نیمگا چوشیں آپے راہ کنگ ءِ چوشیں میکنزمے نیستیں کہ مھلوکانی لوگانی توکا آپ مہ روتیں و آ ہما کہ آپے واسطہ راہ بنائینتگاں، شیپ و کور بنائینتگاں، ڈائریکٹلی ہمودا بروتیں۔ ما چاریں دگہ ملکاں بچارے، اودا ہور کہ بیتی مردم نزان کہ آپ کجا شت، بلے بدبختیا مئے ادا بلوچستان ءَ یا کہ تربت ءَ یا کہ کجام بھی علاقہ بہ باں، اودا کہ ہور بیتی ہفتگ ہفتگی ءَ مھلوک پریشان انت کہ ما اے لوگ ءِ توک ءَ وتی آپ ءَ چی وڑ بکشن۔ شمے سک باز کمنٹ اتکگ، ببخشے کہ وانگ بوگا نیان۔ محمد جان گوشگا انت کہ سلام، وعلیکم السلام جی۔ سراج فضل گوشگا انت کہ کراچی ءَ ہم سک باز ہور بوتگ، 11 و 12 بجے ٹیم ءَ کراچی ءَ ہم گوستگیں روچا ہم ہور بوتگ۔ تربت ءَ دے جاہمنندے ہمدا بوتگ، آئی ءِ لوگ ہمدا بوتگاں، آئی ءِ لوگ ءِ چھت کپتگ آئی ءِ سرا، آ بیران بوتگ، زی آرتگ تربت ءَ۔ اسلم بلوچ گوشگا انت ڈن۔ Thank you Aslam بلوچ، منتوار کہ تو مئے پوسٹ شیئر کتگ۔ چہ تمپا ایں اسلم بلوچ۔ مختار سومالانی گوشگا انت کہ ما چہ سعودیہ چارگا یاں، موسم سک باز وش انت۔ او ساکن۔ مئے دیمے جلے ہوٹلے چاہ والا گوزگا ات، من گو گوشانی چاہ آرڈر دیانے، اے موسما پدا چاہ بہ بی گڑا بزاں کہ دو شش انت۔ شما مارا بگوشیت کہ وھدے کہ اے وڑی موسم باں، ہور بیت، اے وڑی موسم کہ بنت، شمارا زیادہ تر ورگا چی دوست بیت؟ کجام شمارا زیادہ ورگ دوست باں؟ خاص خاص اے وڑی موسم ءَ منی جندا پکوڑا، چاہ و ورگ ءِ واسطہ ماش بٹ ہم باز منارا دوست بیت۔ شما حامد الیاس گوشگا انت کہ ہور سک باز بوگا انت یا کم؟ انو فی الحال ہور بس کتگ، بلے وھد وھدے سرا تیز بیت، سست بیت۔ باز مردم ہستاں تک انگہ مئے پوسٹ شیئر نہ کتگ۔ پلیز وتی اے مئے پوسٹ ءَ، مئے لائیو ءَ وتی گروپانی توکا، فیس بک ءَ، بازیں جاگہاں شیئر بکنے تاکہ ڈنے کیچی مردم ہستاں، بچارنت لائیو ءَ۔ ما وتی موبائل ءَ کمو برزا برگا ایں، بلکہ مئے آواز شمارا سر مہ بیت۔ شما بس ندارگ ءَ فی الحال بچارت۔ دولت گنگزار گوشگا انت کہ مرچی موسم سک وش انت۔ امیدیں گنگزار تربتا نشتگ، آ موسم ءَ نوں لائیو گندگا انت، چمیستا اے گپا کنگا انت۔ شہزاد بلوچ جست کنگا انت کہ وش نیوز اور گدروشیا سیم انت یا نہ؟ نہ، گدروشیا مئے وتی جندے ویب سائٹ چینل ایں اور وش نیوز سیٹلائٹ چینل ایں۔ بلوچستان ءِ بلوچی اولی چینل گوشگ بیتیں۔ اے مئے وتی جندے الگ گدروشیا اشی بالپز سب کچھ ما وتیں، ما کچھ چاریں کجام نیوز دیگی ایں، دیگی نہ ایں، شہ چاروک سجی چیزانی ما وتیں۔ اور وش چہ کراچی آپریٹ بوگا انت۔ گدروشیا بازیں مردم نزانت کہ گدروشیا ءِ معنی چی انت۔ اگاں چوشیں مردم ہستیں چاروک آ زان کہ گدروشیا چیا گوشنت، بارے مارا بگوشیت، اگاں نزانے مارا جست بکنے، ما شمارا لازم الم جواب دیاں کہ گدروشیا چیا گوشنت۔ اے اقبال مدام مئے ہرچ پوسٹانی چیرا لائیوانی توکا کمنٹ کنتیں، گھر بیٹھے قطر کا ویزا اپلائی کریں، فری ویزا، فری ٹکٹ۔ بارے شمئے چوشیں سنگتی ہستی، شما کانٹیکٹ کتا، رابطہ کتا، واقعی ہمے وڑی یا نا؟ ما ہرچی چرندا بلاک کتا، چیز کتا، تاکہ چوشیں پراڈی چیزے مہ بیتی کہ مئے اچ کہ چاروک ہستاں، مئے فالوورز ہستاں، آیانا نقصانی مہ بیتی۔ بلے مدام آئی ءِ کمنٹ پرسٹ ہیں، مدام اے چیزا کمنٹ کنتے۔ قطر ءِ ویزا اے وڑا نہ، منی ہیالا کہ اے گوشگائیں کہ ٹکٹ فری بداں، سب کچھ فری بداں۔ اگاں واقعی وڑ بوتیں گڑا ترا را ادا کمنٹ کنگ ءِ منی ہیالا ضرورت نیا۔ مھلوک ءَ وت تئی گوما رابطہ کتگ ات، آئی ءِ بابت ءَ نیوز و اشتہار و اخباراں اتکگ ات۔ ظریف سعید گوشگ انت کہ تربت ءِ نوکیں نام انت گدروشیا۔ نا سعید جان، اے وڑ نہ انت۔ گدروشیا سکیں کوہنیں نامے، بلے تربت ءِ نام نہ انت۔ ملا لیاقت ولی، وش اتک ئے واجہ مئے لائیو ءَ۔ جواد علی گوشگ انت کہ تئی نام کئے انت؟ صاحب، منی نام سرفراز شاہ انت۔ زبیر لاشاری گوشگ انت کہ زبردست، گڈ ورک۔ لہتیں مردمانی موٹیویشن، لہتیں مردمانی دلبڈی، لہتیں مردمانی شریں گپ، شریں وڑ، گڑا دومی مردماں را سکین دیاں دیمی روگ ءِ واسطہ، نوکی قدمے چست کنگ ءِ واسطہ۔ باز مردم ہستیں کہ مارا سک باز دلبڈی دنتیں۔ مدام مئے رپورٹانی توکا شریں گپ، شریں کمنٹ کن۔ خیر، ہر کس وتی ہما سوچ حسابا، وتی ہیالانی حسابا، وتی ہما تربیت حسابا دومی ءَ را مردم گپ گوشیت، بلے باز مردم اچ گپ گوشیت کہ مردم ءَ را سک ہرٹ بیت، درد بیت کہ اے وڑیں کارے مردم کنگا ایں، فریلی کنگا ایں، والنٹریلی کنگا ایں کہ باز مردم ہستاں کہ دلبڈی وتی جاگہ دومی ءَ را حوصلہ شکنی کننتیں، دومی ءَ را ایر جننتیں، بلے باز مردم ہستیں ما دیستگاں سک باز مئے گوما ما گنداں یا مارا میسج کناں، مارا سک باز موٹیویٹ کناں، وتی شریں الفاظانی گوما۔ ما اشانا مدام وھد وھد ءِ سرا ہم یات کنیں کہ اے وڑ مردم ہم ہستاں کہ مارا دلبڈی دیگا، مئے کار دوست بوگا یاں۔ شمئے مہر سلامت باتنت۔ جواد علی گوشگن کہ ما تئی سنگتیں، بالکل سلامت باتے جواد علی۔ مولا لیاقت ولی گوشگا انت کہ سرفراز پل شمے جو سلامت بات، لک منت وار مولا لیاقت ولی، سلامت باتے دائم، شمے ہم بلائیں کردے۔ لنتی سنگتا کمنٹ توکا گدروشیا گوشتا، بلے ما لاسٹا گوشن نیں گدروشیا چیا گوشاں، بلے لنتی مردماں کمنٹ کتگ، ما لاسٹا گوشاں کہ صحیح یا نہ، بلے باز مردم اتک انگا کمنٹ نہ کتگ۔ ہر کس کہ زانتے بگوشت کہ گدروشیا چیا گوشنت، انگا کسی زانتیں۔ شریف بلوچ گوشگا انت کہ میں پہلی بار تربت کا بازار دیکھ رہا ہوں۔ شریف بلوچ تو مارا بگوشت زاناں کجے کہ تو تربت بازار اولی رند گندگا ئے، ما ود ودے سرا ادا لائیو بوتگیں، ما پیش داشتگاں، ادا زارشانی بوتگاں یا کہ موسم اور آری بوتگ، ما چا شمارا اے بازار تربت براہ راست مدام پیش داشتا ود ودے سرا۔ انو پدا شمارا گوشگ لوٹاں، انو پدا اور بندات بوتگ، پدا انو اور انت۔ منارا کپودر سک باز دوست بیتیں، من شمارا نزاناں، من نداشتگ، بلے منارا باز دوست بنتیں۔ اے وتی شما گندگا ادا بازار توکا اے تارے سرا کپودر نشتگاں، موسم انجوائے کنگا آں، ریلیکس آں۔ نہ کہ دگہ پریشانی استیں، نہ دگہ ٹینشنی استیں۔ انسانانی وڑا انسانی باز جنجالی استاں، پریشانی استاں، آئی لاپے مسئلہ استیں، و دگہ جیڑہ بہ بنتیں۔ ما کوشش کنیں ما وتی لائیو زوم کنیں، تربت بازار مین پیدا شاہی چوک جندا شمارا فوکس بکنیں۔ اے پیدا شاہی چوک جند انت، شما ادا ندارگا گندگا ئے۔ سک سرد کنگا ئے منارا۔ شما ہرچی کہ مئے چاروک ہستاں، ما وتی لائیو ءَ بند بکناں یا کہ نا، بلے فی الحال جاری ایں۔ مئے سنگتے جھلا اوشتاتا چارگا ایں مارا، گوشی منا بگر گوں، ما کوشش کناں آئی ءَ را فوکس بکناں۔ چو لگگا ایں موسم؟ ہر وقت ہم وڑ بے با۔ تو وہ انجوائے کرے، بلے غریبی مردم بزگ باں۔ ہاں، ہاں۔ سنگت ہمے گوشگا انت کہ بادی سرکار ہما کہ غریبی مردم ہستاں، آیانی بندوبست بکن، دشتاں ہم ہور بوتگ و بازی لوگانی توکا آپ پترتگ۔ تو کجے پلان کتا مرچیگی موسم انجوائے کنگے واسطہ؟ سنگت گوشی بلیدہ زان، تئی نام؟ داؤد زامرانی گوشگا انت کہ من روگاں بلیدہ زامرانا۔ اگاں لائیو توکا چوشیں مردمے ہستی کہ داؤد بلوچ ءَ را پجا کاریت، الم بگوشیت۔ اے انو لائیو روگا ایں، لائیو۔ لائیو ایں انو۔ آؤ، ہمودا۔ گدروشیا پوائنٹ ءَ چہ بچاریں۔ جی ہاں۔ رحیم جان گوشگا انت کہ لائیو ءَ بند بکن، بلے دگہ بازیں مردم ہستا کہ مئے چاروک ہستاں، تقریباً 300 ءِ قریب آں، بلے انگت ءَ ہچ نہ گوشگا۔ پدا زامرانی ہم مارا چارگا ایں، خلیل بلوچ گوشگا ایں کیا ہے۔ جواد علی گوشگا انت کہ خلیلی جواب ءَ بدے۔ جواد بلوچ، مان ببخش کہ خلیلی میسج کمنٹس ما نہ دیستگ۔ آ مارا دوبارہ کمنٹ بکنت ءُ بگوشیت کہ چی گوشگ لوٹی، چی جست کنگ لوٹی۔ امام بخش بلوچ گوشگا انت کہ گوادر ءَ کم ہور بوگا انت، تربت ءَ گڑا باز ہور بوگا انت۔ جی ہو، گوستگیں روچاں تربت ءَ گیش بوتگ ءُ گوادر ءَ گیش بوتگ ءُ تربت ءَ کم بوتگ ءُ اے چکری تربت ءَ گیش بوگا انت، گوادر ءَ کم بوگا انت۔ اللہ پاک انصاف کنوکے نا، آئی کل کا برابر کن۔ پدی چیزاں۔ او ساکم، چاہ بیار گو نا۔ چاہ۔ اے مئے چاہ والے ایں، سکی زبردستی چاہ والے۔ ہاں؟ صبر، ما چاری چیچو قسم دیں۔ صبر۔ شما چیچو قسم دے؟ ہاں؟ ہاں۔ آ شتن جلا؟ چاہ کے کے وا چاہ؟ آؤ، گل ساکن بشن۔ ساکن؟ ما شی نمبر ساکن ءَ سیو کتا، ہر وقت ما ساکن گوشت شرم۔ اے شما جلا فروٹ والا را گندگا، بزگ نزان وتی ما ریڈیو کجا ایر بکناں۔ آئی ءَ را ہورا سک باز متاثر کتگ۔ انو تربت ءَ ماشاءاللہ شما رونق ءَ بچارے، خوبصورتی ءَ بچارے، سک باز جلوہ دیگا ایں۔ آئی ءِ دروشم سک باز وش انت۔ چونے؟ ظریف سعید، اے سالے مستری و شوقتری جوکی تو جات۔ 200 چیزی مردم واقعی موجودی، ما تنا چاہ ورگایاں۔ انشاءاللہ چاہ کیتی شمارا ہم وارینا، نگو پریشان مبے۔ منارا اے درسیں کمنٹ آ چی منارا تئی اے کمنٹس منارا دوستر بوت۔ اے وادی ما اسکرین شاٹ بکناں نا، اے تئی کمنٹ ایر بکناں۔ او ظریف صحیح سلامت باتے۔ مقبول دشتی گوشگا انت کہ مئے کرا سک سرد و ہور انت کراچی ءَ۔ جی ہو، کراچی ءَ سک باز ہور انت و گوستگیں روچاں ہم ہور، باز ہور بوتا۔ پدا موسم ہم گوشگا انت کہ سک سرد انت۔ یک و دو کسے لوگ ہم ہمودا کپتا، داں تربت ءَ ہم یک مردمے بوتا، کراچی ءَ بوتا، لوگ کپتا، بیران بوتگ۔ اے نیتکا؟ نیتکا؟ اسحاق؟ آؤ۔ بلے اسپیشل بنائینی، آؤ۔ شوق بنائینی، اسپیشل بنائینی۔ آؤ۔ ہاں؟ بس بیا۔ بانگ انت۔ ما بانگ ءِ توکا ہچ نہ گوشاں، بس شمارا من ندارگا پیش داریں۔ شما کمنٹ بکنے، شمئے کمنٹ بس ما وانان کناں، بلے ما بانگ ءِ توکا دگہ گپ نہ کناں، سائلنٹ شمئے کمنٹ وانان کناں۔ بانگ شریف ہلاس بوت۔ سنگتے میسج کتا، اے چرس ءِ موسم ءِ قسم ءِ۔ اے وڑی گپ چیا جنے، ما سادہ مردم ایں۔ دگہ سنگتے گوشگا انت کہ چائے گما پکوڑا ہم لوٹارین۔ جی ہو، بلے پکوڑا والا مئے نزدیکا نیست انت۔ جواد علی گوشگا انت کہ من بیایاں تئی کرا، بالکل بیا، شمے واسطہ ایں دفتر، ہر ٹائم آتکنے۔ اے ندارگ ءَ شما چے گوشیت؟ اے ندارگ ءِ بابت ءَ وتی شما دو لبز بلکت۔ اے وڑیں موسم ءَ پدا۔ ظریف صاحب، ما ہچو بن نہ کندتا، مدام سیریس بوتگاں، بلے تئی کمنٹ ءَ منارا مرچی باز کندینت، تئی منتواراں۔ ارشاد گوشگا انت کہ چاہ سک وش انت اے موسم ءَ۔ جی ہو، چاہ سک باز وش انت۔ یا حبیب کاشاپی وش اتکے یا جان۔ چائے گما پکوڑا ہم لوٹائیں۔ آ جی ہو یا۔ پکوڑا والا یار نزدیکا نیستاں۔ بلے بازاری منی ہیالا پکوڑا ہچو وش نہ انت۔ اے وڑیں موسم ءَ یکے لوگا پکوڑا وت بجنت و ببنانی، منی ہیالا سک باز وش انت، پدا گرما گرم بوارت۔ اے تربت ءِ پکوڑا باریں چچو روچے گاں پدا گرم کناں مارا دینت۔ یاسر بلوچ گوشگا انت کہ اے موسم ءَ چاہ و پکوڑا بہ بی، دگہ ہچ نہ لوٹی۔ واقعی اے موسم چاہ و پکوڑا گے، بلے دگہ یک گپے من شمارا سنگتاں گوشگ لوٹاں۔ باز سنگت ہستاں، اے وڑی کہ موسم باں، وتی کارا، وتی روزگارا یلہ دیاں، اشاناں گروپ ہستے نا، اشاناں گروپ ہستے، زانے چون کنا ہو؟ اے وتی سنگتانا میسج کنا، لوٹاریننت و ما نزانی شراباں، برے بیئراں، چیاں زورنت و رواں کونہ یا ننداں، چار دانا پانچ والا شنگر و چار دانا دگہ چپسک مپسک زورنت و رواں و ننداں وراں۔ شپانی نیما بچار کہ پرشت و پروشاں، کایاں لوگا یا کہ جند اسپتالاں سراں، یا کہ لوگا رواں وتی فیملی گوما، وتی مردمانی گوما جنگ و چوپ کناں۔ آ چاہ والا گندگا ئے، چائے گون انت، روگا انت مھلوکاں دیگ ءِ واسطہ۔ بلے مئے چاہ انگا نیارتا تاں، اسپیشل بنائینگا انت، آرڈر داتا۔ باید اے وڑیں موسما وتارا سنبھالے، اے وڑیں چیز مکنے کہ شمے جندارا نقصان بہ بیتیں۔ خیر، اے وڑیں موسم کہ بنتی آ گوشاں کہ اے ہمے چیزے موسم ایں، بلے اصلا اے چیزے موسم نہ ایں۔ اے موسم کہ کاں اللہ ءِ رحمتاں، اے وڑیں موسماں کمائینے۔ چے حسابا وتی غریبی مردمانی، وتی علاقہ مردمانی خیالداری ءَ بکنے و آیانی کرا بروئے، آیانی مدد ءَ بکنے، جاگہ یا آپی بندیں، یکے مسئلہ اے، یکے گونڈوے، یکے ورگ نیستیں، اے وڑیں خدمت بکنے، اے شمئے واسطہ اجر بنتیں، بلے نا کہ وتی جندے گمسار کنگا، چوشیں چیزانی ورگا۔ خیر، مرچی ما پورا وازاں و جمعی۔ خیر، ماشاءاللہ شما وت دوست سمجھدار ایں، بلے کوشش بکنے شمئے انسان جان قیمتی ایں۔ پہ شمئے واسطہ، پہ مھلوک کے واسطہ، پہ وتی شمئے فیملی واسطہ، پہ شمئے اگاں سر کتا چکانی واسطہ، وتی حیال پلیز بدارے۔ ایک گھنٹہ یہ شمارا بریں، نیم گھنٹہ خوشی رسی نہ رسی، بلے شمئے جند پرشت پروش بیت۔ سنہان گوشگا انت کہ بالکل راست گوشے، بلے اے موسم چرسی بکشیت۔ بس ٹھیک کہ تو چرسی بکش، ترا اجازت ہے، تو کشت کنے، بلے گو منا دی۔ ما سگریٹ والا مردمے کشان اندی، مارا دوتی لگی، ما بیوار بیں۔ منی ہیالا باز بوت نوں، لائیو بس انت یا نا؟ شما سنگت منی ہیالا بور بوتے، یکے جاگہ چارگا بار بار۔ شما سے سنگت، چار سنگت لازم بگوشیت کہ باریں ما لائیو بند بکناں یا کہ نا، شما بور ایت اے بار بار اے جاگہ چارگا۔ اے نیشنل بینک کے دیم ءَ، ٹھیک ہے؟ ما وتی آفس ءَ چی زوم کتگ، بالکل نیشنل بینک کے دیم اتکگ۔ انگا زوم بیتی، بلے زوم نہ کنگا نے، گڑا ریزلٹ کمو پروشیت۔ عبدالرحمن گوشگا تئی چاہ انگا تک نیاتکا، این انگا تک نیاتکا، زان تیار نہ۔ چاہ بیت شمارا اللہ ما پیش داریں۔ ما وت بیال چاہ عبدالرحمن منت وارا کہ تو منا را یاد دیائے۔ اختر بلوچ گوشگا انت کہ تئی چاہ نیست، صبر بکا، تئی پکوڑا تیار بوگا۔ منت وار اگہ شما پہ ما چاہ و پکوڑا تیار کنگا، شمئے گورا وتی مہراں، شما سلامت باتے دائم۔ چل انت انسان اچھی ہستے کہ اچھی خوبصورتی گپ کن، خوبصورتی کمنٹ کن، مردمے طبیعت وش بیتے اور باز مردم آرا پازیٹیو انرجی رسیتے۔ بلے باز مردم ہستی ہستاں کہ اچھی گپ کناں، اچھی کمنٹ کناں، مردم نزان کہ کوا چی اتکگاں، اے کجے گاں، اے چونے نا، ایشانی پرورش، ایشانی کیا کتگ، کجا ونتگے۔ چا پازیٹیو اچھی چیزی، تو کہ پازیٹیو بے، پازیٹیو دگراناں گوشے، قدرتی تئی جند ہم پازیٹیو مدام بیت۔ بلے باز مردم ہستاں کہ اچو نیگیٹو آں، ہر چیز حوالہ شر پازیٹیو چیزی بگنداں، گوشی واجہ یا یکے اے وڑ نہیں، یکے آ وڑ نہیں۔ لازم تکے دومی مردم آرا غلط مگوشاں، حراب مگوشاں، آیانا وش نہ بیتیں۔ باز مردم دیستہ دگرے گوشگ، دگرے حراب گوشگ، دگرا وسریں غلطیں گپ گوشگ، شمارا رسیت چی؟ ہمے بہتر ہمیشی کہ شمارا انسان شریں و حیالانی گوما یاد بکن یار۔ انو جیسے کہ چار پنچ اچھی سنگت ہستیں، اشاں اچھی کمنٹ کتا، ہر جگہ دیوانی چیزے بہ بیت گڑا ما اے گپا جت کناں کہ وھدے کہ ما لائیو شتگاں، اے سنگتانی اے وڑیں کمنٹ بوتگاں۔ انو پدا مرچاں نا چونیں، مرچاں نا ہرچ پوسٹ ءِ چیرا مردم رواں، چاراں کہ بریں اے پوسٹ ءَ کمنٹ چی اتکگ، مردم چی گوشگا ایں۔ خاص کس منی جند کمنٹ سک باز وانیت و سک باز چاریت۔ تنا وتی پوسٹانی نا، کجام بھی یک پوسٹ بھی، پرچکہ لنتے اچھی مردم ہستاں، آ سکی وشی کمنٹ کنت، مردم را باز وشی فیل بیت یا ریلیکس بھی کندی، پرچکہ ادا چی آ انسان کریٹیوٹی زانگ بیتیں، آئی ءِ حیال زانگ بیتیں، لتینانی حیال سک باز وش انت۔ بلے انٹرنیشنل کمنٹس ہمیشہ باز وش، نائس، سلامت باتے۔ اے سی انٹرنیشنل کمنٹس قرار دیگ بوتگاں۔ صدیق بلوچ گوشگائیں کہ میں ایک دفعہ آتا ہوں تربت میں، بالکل ویلکم، کائے الم گوں ما رابطہ بکن، انشاءاللہ ترا را تربت ءَ ما شریں وڑیا پیش داریں۔ سنگتے گوشگائیں کہ ترا زانا چونیں موبائل گونے کہ زوم چو وشی۔ چہ کچھ باتیں بتائی نہیں جاتی ہے، نظر لگ جاتی ہے۔ ظریف گوشگائیں کہ آئی فون 13 پرو ای۔ خیر، ما ہچ نہ گوشی۔ شما وت فیصلہ بکنے کجام موبائل ایں۔ لطیف بلوچ گوشگا انت کہ او نوں دم برت، کار ءِ وقت انت۔ اختر بلوچ گوشگا انت او تربت ءِ ندارگ سک وش انت، جی او تربت ءِ ندارگ وش انت، بلے انوں موسم باز صاف بوگا انت اور جمر ہم تنک بوان انت۔ صغیر غریب گوشگا انت کہ کلاتک ءِ پکوڑے ہم بیاراں تئی۔ تئی میل سلامت باتاں صغیر جان، تو گوشت بزاں ما وارت۔ وتارا جنجال مکن، تئی منتوار۔ سمیر بلوچ گوشگا انت چو موسم ءِ وڑا پازیٹیو بہ بی، واقعی راست گوشے، چو موسم ءِ وڑا پازیٹیو بہ بی۔ بلے ہر کسی کار نہ پازیٹیو بوگ۔ اے گپا ما شمارا کلیئرلی گوشاں، لہتے مردماں را تو زمزمیں آپا گوں بشود نا، پدا بھی گوشاں کہ اے زمزمیں آپ نہ بوتا، لازم ایشی توکا ملاوٹ مان بوتا۔ عمران عزیز گشی شما دم برتگ، من نہ۔ عابد گوشی، واہ یار تربت، واہ یار تربت سک وش انت گڑا اے موسم۔ جی اس تربت سک وش انت۔ صغیر گوشی، وتارا کمے پوش دار نا، اے شوقیں موسم ءَ منا چیا چارے؟ شوقیں موسم ءَ بچار و انجوائے بکن۔ انو منا چی موسم شوق تریں، پمیشکا ما شوق تریں چیز پیش داراں نا۔ محمد ریاض گوشگا انت، چی حال ایں؟ اللہ ءِ شکر انت۔ صدیق بلوچ گوشگا انت کہ منی تعلق چہ کاران ءَ چی ہیں۔ گورام ناز گوشگا انت کہ ماشاءاللہ اے وھد ءَ تئی کیچ ءِ بازار کوئٹہ جناح روڈ ءِ ترانگ ءَ دنت۔ جی ہو، تربت چہ ہچ علاقہ ءَ چہ کمتر نہ انت، تربت وتی مٹ وت انت۔ بلے ہر کس تربت ءِ قدر ءَ نہ زانت۔ محمد ریاض گوشگا انت کہ باز وشیں، وتی حیال ءَ بکن، منتوار، تو ہم وتی حیال ءَ بکن۔ مارا گدروشی پوائنٹ انسٹاگرام ءَ ہم پیج استیں، ٹویٹر استیں، یوٹیوب ءَ ہم استیں، فیس بک ءَ شما نوں لائیو چارگ ءَ ات۔ اے آرن نہ مردماں جینا آرام کنا، سردرد دیاں۔ لہتے مردم بلا وجہ وسر وت آرن جنانی۔ وجہ مارا معلوم ات گاڑی ءَ را آرن پر۔ اگہ شما مئے انسٹاگرام، یوٹیوب و ٹویٹر فالو نہ کتگاں، پلیز آ دو ہم وزٹ بکنیت، فالو بکنیت۔ انگا چائے نیارتگاں؟ تو شف فون بجان بگو بیا نا جلدی، بلکہ بیال بچا مارا۔ سنگتاں چاہ نیت باری چیا۔ وت آواز تک کہ چاہ بیارین نا، پدا چوشی کو۔ چاہ اتک؟ چاہ بگو، بگو منی ادا بیار۔ ما شمارا چاہ والا پیش داراں۔ مئے ای اسحاق جانی چاہ والا ای، منتوار آں صاحب۔ بیاری چاہ، واہ یار ساکم جان، منتوار۔ ای چاہ نام چی ہے؟ دودھ پتی، ہاں؟ Thank you. سنگتاں، ما شمارا وتی چاہ پیش داراں۔ اے مئے چاہ ایں۔ شمارا باریں چاہ چون لگت، کلرنگ ملرنگ چون ایں باریں؟ اے من نوارتا شمارا گوشاں کہ چاہ منارا چون لگتا۔ چاہ بگے سگی جان نیلے روگا۔ بچارے چو وش وش ءَ چاہ ءِ دوت چست بوان ءَ سک باز وش انت۔ شوقیں ندارگے۔ اگاں کسے ایشی ءَ اسکرین شاٹ کنتی منی ہیالا زبردستیں کلپے یا کہ فوٹو آئی واسطہ بنیت۔ بس زیادہ شمئے دل ءَ مان نہ کناں۔ ویسی من شمارا داتی اوں نہ کناں، شمئے دل ءَ چہ اشک مان بکناں۔ گلناز بلوچ گوشی کہ تئی جہد ستا کرزیت، منتوار گلناز بلوچ۔ اے شمئے مہراں کہ مارا سکین دیانت و مارا موٹیویٹ کننت دیمے روگ ءِ واسطہ، جہد کنگ ءِ واسطہ، کار کنگ ءِ واسطہ۔ شما گندگ ءَ کہ تربت یا کہ بلوچستان ءِ جاور اچے کہ جاوراں ادا صحافت کنگ، رپورٹنگ کنگ سک باز مشکل انت، بلے ما کوشش کنگا ایں، مئے دستا ہر چیز بیت، ہر چیز رپورٹنگ کنگ بیت، ما کوشش کنیں و ما وتی مھلوک ءَ را، وتی چاروکانا سرپدی دیں۔ چا گلناز بلوچ گوشی زبردست چا، جی ہو زبردست انت۔ اختر بلوچ گوشی کہ شکریہ اللہ کہ تئی چا آت۔ جی ہو، چا شر کہ آت دگہ مردم وا۔ شوے دیما بدنام بیتی وچ کہ منا را وگشی چائے بیانا، ولے دیر کتگا گوشی کہ ما اسپیشل بنائینتا، انو تازہ تازہ انت۔ ریڈی میڈ چائے نہ۔ اے بزگ ہوٹل والا ترسی مدام گوشی شمئے چاہ ما حراب نہ کئی، شمئے مئے فوٹو کشے مارا بدنام کنے، مئے چاہ کس نیت نوا۔ ما گو نا، ما چوشیں مردم نہ کہ دگرے روزگار خراب نہ کنے۔ برل چاہ سک وش انت۔ بجار دشتی گوشی کہ چاہ بور پیشی مدار۔ بجار دشتی بس ٹھیک ہے، پیش نداراں۔ ببخش کہ تو چاہ دیست میں۔ مسئلہ لہتے سنگت ہستاں، ما آیانا گوشتگا کہ ما چائے لوٹارینگا، پمیشکا ما سنگتانا چاہ پیش داشت و لہتے سنگت انتظارا کہ کدی باری چاہ کیتی و چونیں چائے بیت۔ وھدے کہ منی چاہ ہلاس بہ بی، گڑا لائیو اوں ہلاس بی، ٹھیک ہے سنگتاں؟ شما گندگا موسم انو صاف بوان انت، کپودر باز بوتاں۔ یار، چوشی مزہ چائے دیگے۔ تو نہ گوشے من چائے ورگ آیاں۔ عبدالستار گوشی کہ گرم گرم چائے بارش کے ساتھ۔ جی ہو۔ کمار اسلم گوشگا انت تو کمنٹ وانگا سست ئے۔ ما اصلا کمنٹ وانگا سست نیاں۔ لہتے چی کمنٹ چی سمپلی کمنٹ آ، نو لہتے چی ما زانے کہ پوائنٹ والا گپے ما چیزی ما کمنٹ وانگی مردم وانیتے نا۔ نو تو گوشے کہ کیا ایکٹنگ کر رہا ہے، ما ایشا وانت نہ کنا۔ پیبرمش گوشگا انت کہ تو یکی جاگہ ء نہ سرے۔ ما اسٹارٹنگ ء باز سرتگوں، باز ای سائیڈ آ سائیڈ شتگوں، زوم کتا، پیش داشتا۔ بلے انو ما وتی اسٹینڈ جتا موبائل سرا، ما چم واسطہ زیادہ نہ سرگایاں۔ پدا دومی وتی آفس ء وائی فائی ء کنیکٹ آں، سک دور برواں، نیٹ ورک ہما وائی فائی ء سگنل ویک بیتیں۔ گڑا ہرچی کہ چاروک استیں، گڑا لائیو ہم وش نہ بیتیں۔ بلوچ عمر گوشگیں کہ مارا بھی ہم چائے بوارین، بالکل بیا چاہ پل تو ایریں۔ او لائیو ہم ترا زوریں تو انٹرویو ہم گریں۔ سنگتے اشارہ کنگا، بلے اشارہ کے دیما گاڑی نہ لگت۔ بازیں ودی مردم ڈرائیونگ کنگ بیتی، وتی حیالا باز باز بداریتے۔ ایشیں روچ، شما گندگا ہے روچ در پیداک انت۔ ما وتی لائیو کنگاں بند، ہر جاگہ شما سلامت باتے۔ کمنٹ توکا الم شما مارا وتی فیڈ بیک بدیے کہ شمارا مرچگیں تربت ندارگ چون لگتا، مئے لائیو شمارا چون لگتا۔ اگاں منی نیمگا چوشیں گپے چیزے بوتا، شما سنگت یار نہ لگتا، گڑا ما آئی نیمگا معذرت لوٹاں۔ ہر جاگہ ء سلامت باتے، وتی حیالا بدارے، وتی بازار ء مردمانی، غریبی مردمانی حیالا بدارے۔ دائم وش و سلامت باتے۔ اگاں کسیا مئے فیس بک پیج گدروشیا پوائنٹ، مئے یوٹیوب چینل گدروشیا پوائنٹ، انسٹاگرام یا کہ ٹویٹر فالو نہ کتگاں، شما فالو بکنے۔ تربت آوار سرجمیں مکران و بلوچستان ء حالاں شمارا ما ود ودی سر دیان کنیں۔ اسحاق جان، thank you so مچ، تی لک منتواراں، تی چاہ ماشاءاللہ زبردست، زبردست۔ مرچی اچو کہ موسم وشا، اچو تی چاہ وشا۔ منتوار، سلامت باتے۔ ما نو چاہ والا را پارک کنگ لوٹیں، آئی ء کلیئر کنیں۔ بلے الم شمئے ما فیڈ بیکانی وداراں کہ شما لائیو بابت، موسم بابت شمئے فیڈ بیک چی بیتے۔ ما شمئے کستر سرفراز شاہ چہ گدروشیا پوائنٹ تربت ء منارا اجازت بدیے۔ اللہ ء میارے۔